دوستاں مہرواناں، لہتے کسہ تورناک انت، دردناک انت، بلے پہ چاگرد ءَ دلبڈی ءُ سکین انت۔ سکین پہ ہما کماٹی ءُ کم توانیں مردمانی ہاترا۔ مرچی ما سر گپتگیں یک انچیں کسہ یے گوشدارگ ءَ، گڑا بیایت گوں ما ہمراہداری بکنیت۔ وجہ نی، ورگ ءِ نالی نی چڑا۔ گڑا نوں موجہ پریشان بوتاں۔ گڑا ہما بندہ ءَ کئیو کئیو ہبر کتا، اے چکے شی است تو دگہ چک نہ یارے، اے چکے باندا مری روتے، گٹے ٹونگے، لاپے ٹونگے، تو انگا شی واسطہ جنکیں چکے، منگو جنک زنا چک نے، منگو تئی شریں چک منی واسطہ نہ۔ جاؤ پیماز کرتا۔ من کرا اے ٹائم پیماز کرتا، زر بھی نے اور پیماز را ہمیں کریٹ نے کہ مثلاً بریں جاؤ پدا کرا کنی بھی بیان۔ اللہ پاک ءِ سرا یقین ہے، امید ہے، آئی امتحان منا داتا، منا قبول ہے۔ کو 8 سال ما جینا ءِ توکا گزارے۔ 8 سال؟ 8 سال۔ گڑا آئی 16 اپشن ہے نا، جینا ہمیں زار جتا گریتا، سری گٹا کتا، شپا اللہ تعالی گون اللہ پاک ءِ کرا عرض کرتا۔ گڑا ما شتوں، ہمیں زاگر گو پائپاں زو شتوں دبئی ءَ۔ شکے تو برو دبئی ءَ، گڑا انگت را گوشگیں بیا، بلکنا تی مدد ءَ کناں، گڑا تو دبئی ءَ چہ تم چمدا لندن ءَ رو۔ ما ایداں وجہ شتوں اودا، سنگتاں تی فون بند کو۔ سجیں سنگتاں پون تی بند کتا۔ 11 سال ما کوار و ذلیل بوتگیں چکے۔ یکے ءَ گوشتا، شے چکا را وتی ذریعہ تے کرتا، مطلب، ادا رہیاں، اودا رہیاں، چونی چونی ہبر ما سگتا، بلے اولاد دوستیں چیزے منگو، مات پتے دلا تو جست کن بارے چی گوزگا، ہمائی سرائیں۔ گریوگا لگے۔ گڑا آت منی گوہار گوشی، تو چیا گریوگا ئے؟ گوشی، من گریں، امرا دگہ سورے دولتے نے۔ 20 لکھ ہمیں آگا کنے ٹیسٹ آنگو کٹت۔ شاباش۔ شاباش قوما بزاں منا مدد کو، اللہ ما شکر گزاراں، میں تی قوم ہے، براتاں۔ گوشی، من نوں ترا سم 80 لکھ گریں۔ پدا گڑا تاو ما درستیں جمع بوت، ایش را کجیں زر۔ واجہ منی سرا سکیں گرانیں بار بوتگاں۔ لہتے واجہ مردماں منا گوشتہ، اے زہگا بر زہر سوچن بجن، بکش۔ باید شما منا تسلی بداتے۔ تسلی چہ علاوہ ہمیں آپریشن روچ بیتا، انگا شا منا سمجھو انچو مایوس کتا۔ گوشتہ، لہتے مردماں واجہ گوشتہ، ببر یتیم خانہ دور دے۔ اے پر تو زہگے کوئی صورتا نبی کشرا اللہ تعالی ورگ نالی نہ داتا نا۔ مطلب اے پر تو پیدا بیگا تی جان بیرو، تی مال بیرو، نی اللہ بزاں تی است چکے بئی نبی۔ بلے من گرے تا، گڑا من شتگ و انگتا ہمت کرتا۔ آخری ءَ گڑا ظاہر ہے ما سجے میں ہرچی است ات، ہستی ختم بیت، نی ہمشی ما خیرات کرتگا غریبانی سرا، انچے مایوس اسپتال ءَ یکے دل ءِ آپریشن بیگا چکے گریگا ہے، زارے کرا پیسہ نیست اتاگا کنا۔ دروت و درہ بات، شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خان۔ و شر ہند و جاگہ نشتیت، وش و دراہ و سلامت باتیت، امروز بہاراں باتیت، گم و گڑتی مگنداتیت۔ شرمند شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ءِ وسیلگا زند ءِ جتا جتائیں پڑاں چہ سیادی داروکیں واجہاں گوں گپ و تران کنیں۔ آئی توکا شاعر استاں، ادیب استاں۔ او زند ءِ کجام پڑا کہ ما گپ جناں، مطلب چاگردی ایشوزانی سرا، سوشل ایشوزانی سرا، چاگردی جیڑھانی سرا ما برے برے گپ جنیں۔ مرچی گوں ما واجہ انچیں ہمترانے کہ لہتے سال پیسر اے واجہ ءِ زند ءِ تہا، اے لوگ ءِ تہا یک انچیں جنجالے، انچیں پریشانی اتکگ ات کہ یک وہدے انچیں ات کہ اے واجہ ءَ گوں وتی کس و عزیزاں دست چست کو کہ مئے گوما نہ بی۔ بلے گوشن کہ خدا یک درے بند کن، دگہ 100 در بوجیت۔ یک گونڈویے شما نام اشکتگ ات، بی بی ہاجرہ، کہ آئی ءِ ورگ ءِ کہ روت ایں، چہ کسانی ءَ 6 ماہ ءَ پد زانگ بوتگ ات کہ آئی ءِ ورگ ءِ روت بند ایں۔ ڈاکٹراں بالکل جواب داتگ ات، بلے ڈاکٹراں، لہتے ڈاکٹراں تسلا داتگ ات۔ آئی ءِ مات و پت ءَ واجہ جاوید ءَ باز جہد کوشست کتگ ات کہ آئی ءِ علاج بہ بیت۔ ادا تچتاک، اودا تچتاک، بلے بلوچ راج ءِ کمک ءَ، بلوچ راج ءِ دعاہاں، ڈاکٹرانی محنتاں آئی ءِ اے جیڑہ گیش ات۔ مرچی بی بی ہاجرہ رستگیں یک زہگے، مئے زہگے، ہمے چاگرد ءِ زہگے۔ اے پما پہ شما یک مزنیں سکینے کہ مردم وتی سلاہاں دور مہ دنت، جہد بکنت، کوشست بکنت، خدا ءِ کرا دعا بکنت، آئی ءِ جیڑہ المی حل بنت۔ واجہ جاوید، ما ترا وش اتک کنیں وتی دیوان ءَ۔ وتی منتوار ایں کہ تو مارا وہد دات۔ اللہ سلامت کن، تو وش بات ئے۔ واجہ جاوید، تو وتی جند ءِ بارہ بگوش یک برے کہ تو کجے مردم ئے، کجا نشتگ ئے؟ من واجہ اصل ءَ جاؤ کوہڑوئی مردمے، پیدائش منی کوہڑوئی۔ پدا ما گڑا سور ہمدا کراچی پکیر کالونی ءَ کرتا۔ اور ما خواری وجہ باز دیست، آسودگی وجہ من بھی باز دیستا۔ وتی سر چست کرتا، بلے منی ذہن توکا خواری نہ بوتا۔ چون اللہ تعالی منا گاڑی بھی داتا، منا جاگہ بھی بوتا، بلے من گوشتا سم، یعنی بس یک زندگی منی اللہ تعالی منا خوشی چلائیں۔ گڑا من کراچی کی سور کو، سورا بعد 6 ماہ بعد۔ کجا سالا شتو سور کو کراچی؟ سور وجہ ما 2000 کرتا۔ بلے۔ 2000 سور کتا، 2000 پدا سم، 2001 ءَ 2 ءَ پدا منی ہمے چک بو۔ اودا تو جاؤ ونتا چیزے؟ ما وجہ شکر وجہ من ہچ نہ ونتا، من زمینداری بوتگوں سم۔ زمین اللہ دات۔ تئی کماشا زمینداری کتا؟ زمینداری کرتا، کماشا ما براس پدا دو امر دیگہ گوار نے۔ جی، جی۔ گڑا منی کماشا گڑا سم ہمے زمین گتگاں، آ ہمے حوالہ بوتگاں، آر اللہ تعالی وتی چیز کرتا برتا۔ بلے۔ منی کماشا را منی جند وت نہ دیستا وجہ، منی عمر یکدم کسان بوتا۔ گڑا ما ہمش اللہ تعالی سم چوداں چہ منا رودینت پالت، من مزن بوتوں، آتوں ادا کراچی ءَ سور بوت۔ سورا چہ بعد وجہ اللہ تعالی منا ہمے زہگ دا ہاجرانا۔ ہاجران پہ مئے سم یک دولتے بوت، یک گمے بھی بوت۔ دولتے واسطہ بو کہ یعنی بلوچ قوما درستینا منا ہمے دل بڈی دا کہ تئی چک نئیں جاوید، اے مئے چک ایں۔ ہاں، اے قصہ چہ پیسر یک برے تو مئے چاروکاں گوشداروکاں گوش، ترا چون معلوم بو، چون زانت شما کہ چوشیں جیڑے چے، چے وجہ چو بو، 6 ماہ بو، 6 ماہ ما بو لوگی الٹراساؤنڈ کو، گوشی چک ماشاءاللہ صحیح ایں۔ وتوانت چاں ہبر کو کہ چکر بیماری بھی ہا۔ 6 ماہ، جی ہاں وجہ۔ 6 ماہ بعد پدا 7 ماہ بو، پدا پہ شتوں وجہ، پدا الٹراساؤنڈ کو، گوشی بلے ہمے چیز نہ بنتا، ہمے نے۔ پریشان بوتاں، ہشتمی ماہ پدا شتاں الٹراساؤنڈ کو، گڑا گوشی اے چیز نہ بنگائیں۔ گڑا منی لوگی گوشی شما وتوانت گپ جنگئے، من اللہ تعلیم داتا، اے بیماری چی منی چکئے؟ گوشی صبر کن، گوشی صبر نہ، منا حال بدیں، گوشی اشرا جزاکی نالی وجہ نے۔ ورگئے نالی نیست۔ ہاں، بظاہر۔ گڑا نوں ما وجہ پریشان بوتاں۔ گڑا ہما گوشی کہ ایشی علاج دو اسپتال چہ علاوہ ہم نے۔ اور پاکستان توکا چوشیں بیماری اولا نہ بوتا بھی۔ بوتا بلے آرا کسا سم نہ سمجھتا چون بھی۔ گڑا گوشی کہ چی ایشی علاج طریقہ، گوشی یکی ایشی آگا خانہ بھی اور یکی جینا ہے بھی۔ گڑا نومے ماہ بو سم 10 روچ کمت۔ گڑا ما شتاں اودا، گوشی بس سم تی چوکا اے ورگ نالی فی الحال نے۔ ما پیسرا اے چک منی لاپ ءَ کپتا، 8 ماہ سمجھو نہ بیتا، نی من ءَ خبر کپتا۔ ڈاکٹر ءَ سمجھو، ہاں۔ الٹراساؤنڈ وغیرہ کتا، گڑا گوشتگے کہ تئی لاپ ءَ توکا مطلب چکے ءَ شرا ورگے نالی نے۔ اچھا۔ اے چکا سمجھو تو ضائع بکن۔ ما گوشتا آ ٹیم با شما نہ گوشتا، نی 8 ماہ نی چک تمام ہے۔ جی۔ ما حق زوری نہ کناں۔ ہر کسی مطلب یک ناجائز چکے بھی ہمارا بھی دور نہ دیاں۔ صحیح۔ منی وتی حقیگیں چکے، جی، جی۔ ما دورے نہ دیاں۔ گڑا ڈاکٹر ءَ گوشتا تو نہ دیے تو باز تکلیفی کاٹے۔ مطلب اے چکے پیدا بیگا تی جان بھی رو، تی مال بھی رو، نی اللہ بزاں تی استا چکے بئی نہ بی۔ من گو من اللہ پاک ءِ سرا یقین ہے، امید ہے، آئی ءَ امتحان منا داتا، منا قبول ہے۔ جی۔ اگر چک زندگ بی منی چکے، منی ہرچی کوشش بی من علاج کناں۔ صحیح۔ بچی منی چکے، اگر بارتے آئی مالے، صحیح۔ زرے من نہ داتا۔ جی۔ من بزاں کوشش کناں۔ صحیح۔ وتی چکے واسطہ من دورے نہ دیاں، من یک زور گڑا ہما 10 روچ پورو بوتاں، من لوگی بھی آپریشن سرا بو۔ من اے ٹائم ءَ جاؤ پیماز کرتت۔ اچھا۔ من کرا اے ٹائم ءَ پیماز کرتا، زر بھی نے اور پیماز را ہمیں کرا ریٹ نے کہ من سم بریں جاؤ پدا کرا کنی بھی بیائیں۔ اچھا، لوگی ہوں آپریشن بوتا؟ آپریشن سرا ہو جاؤ۔ اوہ، اوہ۔ گڑا ہما شتاں چکارا اللہ تعالی ہما آپریشن سرا ودی کو ڈائریکٹ بو جینا اسپتال ہے۔ اودا داخل کو آئے گڑا ہما ٹائم با ادا ورگ نالی جی سیڑا چ جت۔ دگہ ورگ وارت نہ کہ شیر واسطہ پہ۔ گڑا شیر واسطہ پیپ جت، گڑا شی ہمودا آپریشن کو 8 سال ما جینا ءِ توکا گزارے۔ 8 سال؟ 8 سال۔ گڑا آئی 16 آپریشن ہے جینا ءِ توکا کو۔ 16 آپریشن؟ جی، جی۔ گڑا 16 آپریشن ہے، گڑا ہرچی آپریشن کنگا ہیں، پدا وجہ یہ ٹکر ٹکرا پیپ مان کے پیپ پدا ہشک بوگا ہیں توکا نا۔ اچھا کہ اشرا خون نہ ملی نا، یہ ہشک بوگا ہیں۔ گڑا ہمیشہ ڈاکٹر نوں دسترا برزا کو، گوشی ایشی علاج منی کرا نوں نے۔ پدا ہم ہمیشہ مئے وتی ہمساہگے براتے بیتا، آمدانی ہمے بزگا اتا، منا گوشتا، مطلب، تئی اکا مال بوتگاں، سور، زمین، جائیداد، تو اکا سمجھے چکے استا ضائع کتا، گڑا من ترا یک مشورہ دیں، تو پریشان ئے، تو منی گوار ئے، اگر مطلب تئی برات، راج، قوم اگر منی، من ترا گڑا چینل ءَ سمجھو دیاں۔ ہاں۔ چینل ءَ دیاں، بلکنا بلوچ مئے براتاں جو ڈنے ملک ءَ نشتگاں، اگاں پاکستان ءِ توکا ہرچ علاقہ ءَ نشتگاں، تئی مدد ءَ کناں۔ من گڑا گوشتہ شر۔ براتانی چے اجازت لوٹی، جبکہ من مات آں، مات پت کہ راضی آں۔ صحیح۔ انی اللہ پاک ہر کسا را مدد پکا۔ جی، جی۔ اللہ پاک وت ایک ذریعہ تے کا، کرا صحیح۔ مئی ایک ذریعہ تے میں استا کو ما کوشش کو، میں کوشش کامیاب بیت۔ سجے راج و قوما میں براتاں، گواراں مارا مدد کو۔ آنی باز بار میں شکر گزاراں، آئینی منت واراں۔ براتانی کہ مطلب آیاں ایک منی مدد کمک کو، کتا۔ تاوان کو، میں واسطہ میں مددش کو۔ اللہ تعالی مارا آرتی منزلانی توکا رسینت، کامیاب کو۔ صحیح۔ گڑا ہمیشی چکو پیدا بیت، باز ما کوشش کو کہ اللہ تعالی شرا شر بکن، باز علاج کو۔ نی گڑا پدا ہمیشی ڈاکٹر کرا ما بوچین، ڈاکٹر آگا خان ڈاکٹر نا، ہمودا کہ من مشورہ جی، جی۔ دا، ہمودا برو۔ جی، جی۔ 8 سالا ما جینا توکا شرا علاج کرتا، پیسہ و لگتا۔ 8 سالا شما ہمودا سال جینا یا۔ سمجھے، چکر علاج کرتا، آپریشن کامیاب نہ بوتا۔ 8 سال مکمل ہمودا کہ شتگا اتکگے لوگا؟ شتگا اتکگا، ہفتگے ماہے سمجھو داخل بیتا، آپریشن بیتا۔ پدا اللہ ء کار نہ شر نہ کتا، مطلب اودا چہ علاج نہ بیتا۔ آپریشن ء زر مر درم ودتا کہ پلنگ ء ڈاکٹر ء فیس مارا نہ لگتا۔ صحیح۔ آدگہ درم وت کتگا۔ آخری ء گڑا ظاہر ہے ما سجے میں ہرچی است ات، ہستی ختم بیت، نی ہمشی ما پدا ہمیں برات ات، ہمشی ء وجہ ء چہ۔ اے شکر گزار گڑا چوشینا داتے مارا ٹی وی ء چینل، صحیح۔ وش چینل ء۔ ہاں۔ گڑا ہمائی ء تھرو ء سمجھو پبلک ء مارا مدد کو، پہلا چکر ء وش چینل ء۔ صحیح۔ گڑا آیاں مارا مدد کو، باز دات، ما اے ہبر نہ کناں۔ مارا مدد کو، مطلب آ آپریشن ء کامیاب نہ بیت، چک یک آپریشن بیت، مطلب کامیاب نہ بو۔ پدا گڑا جیو رابطہ کو میں گونا، ہمائی ء سمجھو اتک میں انٹرویو گے چیز گے۔ آئی ء بھی یک رندے کو، مطلب ہر کسا گو ما مدد کناں، پدا آیا نہ کو۔ آیا نہ دا مزنیں وزیر ء چیز ء۔ جیو ء تھرو ء چہ گڑا نواز شریف ء دا 50 لکھ ء علاج بیتا، 15 لکھ نواز شریف ء داتا، آدگہ منی وتی قوم راج ء بلوچ شاباش، قوم ء شاباش قوم ء۔ شاباش قوم ء بزاں منا مدد کو، اللہ ء من شکر گزاراں، من وتی قوم ء براتانی گوارانی۔ جی، جی۔ ہمایاں مارا اے منزل ء تک آرت۔ میں ہما کوشش بیتا، مطلب آیاں مارا مدد کتا، میں تاوان کتا، گڑا ما کامیاب۔ گڑا میں آپریشن کو، گڑا اللہ تعالی کامیاب کو۔ نو 11 سال عمر ء دوبارہ سمجھو۔ ہاں۔ ما پدا دگین کتا، 11 سال ما کوار و ذلیل بوتگیں چکے۔ یکے ء گوشتا، شے چکا را وتی ذریعہ تے کرتا، مطلب ادارہ یاں، اودارہ یاں، چونی چونی ہبر ما سگتا، بلے اولاد دوستیں چیزے۔ منگو مات پتے دلا تو جست کن بارے چی گوزگا، ہمائی سرائیں۔ ہاں۔ تو انی ہبر کنگا زانے، تئی سرا بیتے گڑا ترا خبر کپی۔ اولاد دوستیں چیزے، انچو کہ اولاد نا وفا بی بی۔ انونے دور تا مات پت چونی چیزے، ہاں۔ تی چکے واسطہ ہر چت تک رونتے۔ صحیح۔ نی ہمشی اللہ تعالی آخری آپریشن ہمشی کت، اللہ وش کو۔ تو ونتا چیزے وت تئی جندا ونتا، چی ونتا تو؟ من ہمیں میٹرک پاس ہاں، میٹرک۔ ہمدا کراچی ء ونتا، کراچی ء ونتا۔ من دیستا تئی ہبر حال دیستگا، پیغام کہ استیں دیستگا، ما کہ استیں ٹی وی ء۔ ای و چوشیں وہدے اتکا منی گوار تئی سرا کہ تو انچو کہ مردماں ترا مایوس کتا، دل پروش کتا، لہتے مردماں۔ تو ہوں تئی یا مات یہ حیثیت تو برے برے چو وتی تہنائی ء گریتا کہ مردم منا گریتا، عرض کتا اللہ تعالی کرا شپے 2 بجہ منا واب نہ بیتا، ما عرض کتا یا اللہ تعالی اے چونی مصیبتے منی سر اتکا، اگر امتحان ہر چیزے تو اشرا انچو پکا، اے یک نصیحتے بی بی قوم راج استا اشاں کہ جو منا تانا داتا، چچی ہبر کتا، منی دل سر گزرتگا، منا واب نہ بیتا، آرام نہ بیتا۔ ہاں۔ ہمے ما زار جتا گریتا، سری گٹا کتا، شپا اللہ تعالی گون اللہ پاک کرا عرض کرتا۔ تو یک مثالے پکا، اشرا تو شر پکا، ہمے مردمانی سمجھو دپے بند ببن کہ تو اشرا کامیاب پکا، منی کوشش ناکام مکن۔ راست، راست۔ ما تئی کرا امید کنا، اللہ پاک کرا، ما مایوس نہ آئی کرا چے۔ صحیح۔ بندہ ہے، کئیو کئیو ہبر کتا، اے چکی شی است تو دگہ چک نہ یارے۔ اے چکے باندا مری روتے، گٹے ٹونگے، لاپے ٹونگے۔ تو انگا اشی واسطہ جنکیں چکے، مگو جنک زنا چک نہ، مگو تئی شریں چک منی واسطہ و نیا، تئی سلامتیں چک منی واسطہ و نیا۔ منی وتیگا، ما انگا تک آج تک وتی یعنی کہ یک روپی طلب نہ کتا کہ مرچی منی چکا را شیر نے، مرچی بیا شما 100 روپی منا بدے۔ در قوما غیرا منی مدد کتا۔ باز لک شاباش۔ مطلب بلوچ انگیشتر بلوچ ہمیں بلوچ قوم، بلوچ راجا منی وتی باز منا کمک کتا، باز، باز شاباش آئینا۔ مرچی اول اللہ تعالی پاک ہے، ہمائی دوستی ءَ چی آیاں کتا۔ آ شریں انسان بیتگاں بلوچ قوم۔ آنی دل ءَ درد منی محسوس بیتا۔ آیاں باز منا تاوان کتا، بزاں آیانی شکر گزار، مرچی شکریہ ادا بکن انگا بھی کم ایں آیانی۔ گڑا منی سنگتاں منا توار کوشی تو دبئی ءَ بیا۔ شرا ما دبئی ءَ چہ لندن ءَ راہ دیاں۔ تو بلے اے دمگا دنتا دبئی ءَ نہ شتگ کہ کارا نہ ئے؟ نہ، نہ، اے ٹیم ءَ من کارا نہ ہو جائے۔ گڑا من شتوں، ہمے زاگر گو پائپاں زو شتوں دبئی ءَ۔ گڑا ادا حاجی عبید کناں، گڑا حاجی عبید منا گوشی کہ تو برو دبئی ءَ، سنگت را گوشگیں بیا، بلکنا تی مدد ءَ کناں، گڑا تو دبئی ءَ چہ تم چہ لندن ءَ رو۔ ما ایداں وجہ شتوں اودا سنگتاں وتی پون بند کو۔ سجیں سنگتاں پون وتی بند کرتا۔ چی کہ آواں نہ سمجھے کہ یہ چی وجہ پیدا، آواں زان یہ پنڈگ کہ نا، پنڈگ حساب پیدا۔ دبئی در مجھے نہ دیاں نا۔ گڑا تاریخ بو نو منی تروزک کہ مردا آیاں وفات کرتا، گڑا پون چالو کو۔ مگو بس وتی پون، شما پون بند کرتا تا پنڈو کی امرا حال نہ دے تو کائے۔ تی زگ شیرا مچ کجا بیارا۔ گڑا منی دل ادا باز تکلیف بوجا۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔